شکار نہ کتاں۔ بلے، بلے۔ اے وشیں پیشاں، کوہی پیشاں، اے کوہی پیشاں، کشتگاں، شریں پیشاں۔ ہاں۔ ادا کم دیما پر شریں شر پیش ملی ترا۔ کوہ چوکا ہو۔ ہاں، تئی پنو دینے مگا ملی۔ آؤ۔ صحیح۔ آؤ، منی برات ہے کہ؟ ہاں۔ برات ہے ناصر آباد۔ بلے منی برات ہے کہ منی آسکی سب جندے نہیں۔ اے ہمے حسابا ایشی ہما شی جہد کتا۔ جہد۔ انچو کہ وقتا گوک بیتگاں، تئی گوک بیتا یکے، تئی بہر بیتا یک تائی۔ تئی گوک وقت دو آں، یعنی من پس وقتا بیتا کراچی آ۔ ہاں، اچھا۔ مشکتا ہم بیتگاں، کراچی ہم بیتگاں۔ ہاں۔ پدا ماسکے ہم بیتگاں۔ ہاں۔ ہم بیتگاں۔ تئی پہ مسکت، تو مسکت بوتگ ئے؟ ما مسکت نہ بیتگاں، ما زویا بیتگاں۔ زبردست۔ ما وت نظر ما چی براں چو مردم گوشاں، مئے مستریں مردم، لازم چی۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ نیلیں آسمان جمبر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ اچھا گلیں راج، مرچی ما اتکگیں ادا کڈانی کراس چہ کوک، کوک ءَ چہ پنودی کراس ءَ چہ ما سر بوتگیں، انو پنودی کم ما گوستگیں۔ مئے دیم پہ روچ برکت ءِ نیمگ ءَ شے سیچ ءَ ما شمارا وانے مرچی وزٹ کننے۔ کسے نوکیں نے مئے چینل سرا اتکگ کہ چہ داستان ءَ انگا سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ کمو شمارا اے جاگہ پیش داریں کہ ادا دو راہ پیداکیں، کوکا چہ وتی دکا دیم پہ روچ برکت نیمگا کائے، اے ڈگارے، اے ڈگار یا کہ اے جاگہ نام گوشاں ما ریگتی، ریگتی چہ دو راہ درگانی، یکی روچ برکت نیمگا، یکی یعنی گوریچان نیمگا۔ ما شمارا شہ پیش داریں۔ پدا اے ایریا پنودی ایریا ایں۔ اچھا گلیں راج، ادا چہ کوہ شما چہ راہ درگانے، اے راہ ڈیم ءِ نیمگ ءَ روت، یعنی ایک دمگ استاں سبدان ءِ، باقی پٹوک و سیاہالو و ہمے دمگ ءَ چہ یعنی ہمے راہ روتیں۔ اے دیم ءَ روچ برکت ءِ نیمگ ءَ راہ اے دمگاں روتیں، شے سیچی، پیروتگ، گرکانی سیچی، پدا یعنی زربار ءِ نیمگ ءَ ہمے کمبیل، پدا رندا آ زریں بگو ہمے دمگ پدا کاہاں۔ چہ اے راہ، اے گونڈکیں یعنی کم وتی 10 منٹ، 5 منٹ بگوز، پدا ادا ٹاور نزدیکیں گندگ ءَ پنودی بازارے۔ اچھا گلیں راج، شمارا اے کوہاں پیش دارگانو، اے ما نو روگانا پروتگ و سیجی و پروتگ۔ اے راہ کہ انو مئے ادا سر بوتگیں، اے جاگہ گوشاں ککڑ۔ ککڑ نیمگ، اے ککڑ اے پورا ایریا ایں۔ اے دیما بھی کوہ، ماشاءاللہ، اے دیما بھی کوہ اور اے دیما بھی مانو پنودی چہ گوستگیں۔ ہمے ایریا روگانی۔ اے ایریا کہ انو ما سر بوتگیں، چرا گوشاں ککڑ۔ شما چاراں بے کم شمارا ما اے جاگہ ءِ لوکیشن ءَ، اے جاگہ ءِ پورا شما دیما ما گوازینی، پدا ما شما یعنی دیما روان۔ اے جاگہ شمارا پیش دارگانو، ماشاءاللہ، اے ہوں کوہ پورے۔ ڈگر نام چے؟ اچھا، گلیں راج، اے ڈگار کہ ما شمارا شر پیش دارگوں، شرشن کوشک۔ یعنی روچ برکتی نیمگا سیجی و پروتگیں دمگ ءَ ما شما مرچی روگان ئے۔ مرچی انشاءاللہ ما شما اے دمگ ءَ چارن ئے اور اے دمگ ءَ ما شما سیر ءَ کنن ئے۔ چہ کسے نوکیں نے مئے چینل سر پیداکیں گڑا سبسکرائب کنگا نہ ایں۔ آئی ءِ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ گلیں راج، ادا مئے ویڈیو نا باز مردم چارگا نا، بلے گیشتریں مردم ہستاں، ہا سبسکرائب ہی نہ کنگا نا چینل ءَ را۔ گڑا آیانی سبسکرائب کنگ مئے واسطہ یک بلائیں دلبڈی و کمکے۔ شمئے دلبڈی و کمک مئے حوصلہ آناں برزا بارت اور مئے واسطہ یک بلائیں امیدے و روشنائی کہ شما مارا مئے پذیرائی ءَ کنے، حوصلہ افزائی ءَ کنے، مئے دلبڈی ءَ کنے۔ ما مختلفیں جاگہاں شمارا ما پیش دارگانے۔ اے پورے دمگا ماشاءاللہ اے کوہ ایریا ایں اور اے نیمگا میدان اے کہ ما شمارا شر پیش دارگانو۔ گلیں راج، اے جاگہ ءِ نام گوشاں ہوشاپ۔ ما سر بوتگیں۔ ادا نزدیک نوں ادا سی جی۔ اچھا گلیں راج، ما اتکگیں اے بازار ءَ، دشت ءِ یک اے دمگے۔ بازار ءَ شے سیچی گوشاں۔ اچھا، شے سیچی گوشاں۔ شے سیچی۔ اے گڑا کوہنیں بازارے، اے تئی دشت ءِ توکا؟ باز کوہنیں بازارے ہو۔ تقریباً تو کہ یعنی گوشگا ات کہ منی یعنی ہپت ہشت پیرک، تو وتی ہپت ہشت پیرک ءِ ناما زان ئے نا؟ ہاں، بلے منی پیرک ادے نہ بیتگاں۔ تئی ادے نہ بوت، کلاوے بوتگاں؟ منی کلاوے بیتگاں، ایرانیاں بیتگاں۔ ما تروکیں مردم بیتگیں۔ شما ابتدا اچ نہ بوتگ ایران ءَ؟ او ایران ءَ ہم بیتگیں، ما رندا اے ملک تنگ اتکا، ما سندھ کراچی ہم شتگیں۔ اچھا، سندھ کراچی بھی شتگے؟ او۔ ہاں۔ مئے پیرین شتگاں۔ یعنی پیرین شمئے ٹیم ءَ یعنی نہ شتگاں؟ مئے ٹیم ءَ نہ، مئے ما اتکگیں ہمے دیگے گڑا چیچی گے۔ ہاں، زبردست، زبردست۔ آ ٹیم ءَ تو اتکگے، یعنی آ وھد ءَ چہ اتکگے، پدا اے دمگ ءَ گڑا تئی ٹیم ءَ ادا اسکول بوتا، وانگجاہ؟ اسکول بیتا۔ وانگجاہ۔ چوشیں اسکولے نہ بیتا، بلے ہما کاشے پیشے اسکولے بیتا۔ اچھا، کاشے پیشے، کاشے پیشے بیتا۔ او، بلے کڈوے بیتا، ہمدا کہ مسیتے، ادا اسکولے بیتا۔ ماسٹر بیتا۔ صحیح، صحیح۔ مسیت گڑا آ ٹیم ءَ چی بوتا مسیت؟ مسیت ساری ءَ بیتا کاشے پیشے، پدا بیتا اشتے، اشتے کا رند انی مردم الحمدللہ بلاک کتا۔ شریں پکائیں مسیتے کتا۔ بلاک تقریباً چنچو ٹائم بی، بی شر ای سال بلاک بی؟ کا بی بی تقریباً 10 سال بی۔ 10 سال، ہاں۔ ای بلاک کا ہو۔ ہاں، کچا اشتے مسیت شہید کو۔ جی ہاں۔ ہمیں مسیت واسطہ کتا۔ حاجی محمد آ، ہمیں واجہ امام ناکو آ۔ صحیح، صحیح۔ اور خرچ درچ درو ہمائی کشتا۔ صحیح۔ او منا شی مسیت شہید کرے تو دیکھے مسیتی باندھے۔ مطلب باز شریں کارے۔ جی ہاں۔ اور مردمائی کار کو۔ صحیح، زبردست، زبردست۔ گڑا تئی مسیت ءَ پیش امام ہستیں؟ او ہما مردماں ملا داشتا، ہمیں ملا جی عبدالغنی کہ ہمیش ما شما چار گرے ہوئے۔ آو، آو۔ اے مئے پیش امام ایں۔ او ماہے 10، 11 ہزار کلدار ہما مردم ہما شی واسطہ راہ دے۔ ڈنا چے؟ او، او، ڈنا چے۔ زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ شمئے اے جامع مسجد نہیں؟ انا۔ ہاں۔ جامع مسجد۔ شما جمعہ نماز کجا روئے عید؟ ما جمعہ نماز پنودیا روئیں، عید نماز پنودیا روئیں، کدی بلا روئیں۔ ادا نادرواہ جاہ ہستیں؟ نادرواہ جاہ نہیں۔ نیست۔ مئے بازار نہیں۔ یعنی ادا شے سیچیا نیست؟ انا، ادا نیست۔ شما یعنی گونڈکیں نادرواہی شما بگی شما؟ ما مجبور ہیں، بلا برویں یا درچکوا برویں یا تربتا برویں۔ اودا بھی پدا یعنی کمپاؤڈراں۔ او۔ شریں ڈاکٹر بھی نیست۔ مزنیں ڈاکٹر۔ ہاں۔ گڑا تربتا۔ پدا تربتا۔ ہاں۔ گڑا ادا چی یعنی شے سیچیا چی تربت شہر ءَ روگ ءِ واسطہ کرایہ گاڑی چنچو گراں؟ کرایہ گراں، پلر شکے تو گاڑی نے۔ یعنی گاڑی وت پاسنجر گاڑی نے؟ پاسنجری گاڑی بیت ہیں روگا بی بی ترا وت گریم مردم 1000 کلدار۔ 1000 کلدار۔ بلے تو لوٹے ما گاڑی بگرا نا، جی ترا 20,000 تربتا نہ با۔ 20,000 ترا نہ با؟ نہ با، بالکل نہ با ترا۔ بلے روڈ ءَ روگ ءَ تو دست دیے روگ ءَ، گڑا ترا 1000 کلدار گیری ترا باگ۔ اچھا، اچھا، صحیح، صحیح۔ یعنی سک جنجالی، آ مردم کہ مریض بی بی، نادراہ بی بی، گڑا توری اے زر مد گڑا بیمیری۔ گڑا بیمیری، بالکل بیمیری۔ گڑا بیمیری، آؤ۔ اچھا، شمے واسطہ گوادر ہے، شما ود بلوٹ ہے، شما گوادر ہے، ایدی ما روے، اگاں آنگو روے، آ سیڑا؟ ما گوادر ہے، ما تلارا چی روے۔ شما تلارا چی روے، ہاں؟ بیڑیا تلارا۔ ہاں، کراچی بھی تلارا روے ہو؟ کراچی ہم میرا روے۔ صحیح، زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ شما ناشتہ زورگا ای بلا روے؟ ما بلا رویں، درچکوا کدی بھی درچکوا رویں، سورکا رویں۔ سورکا یعنی گوشت ماہی ملی؟ گوشت ماہی۔ پکی ماہی ملا؟ پکی نا، یعنی کاشکا؟ سورکا کم ملی ماہی، گوشت ملی۔ بلے بلا گڑا ترا ملی۔ گڑا ادا کلو چک بھی تقریباً اگاں بھی ملی۔ برل ماہی شریں گرانے۔ شریں ماہی ترا 1400، 1600 نہ رسی۔ مرگ ءِ گوشت۔ مرگ ترا رسی 1200، یعنی کہ 12۔ 1200، یعنی 1200 کلدار، ہاں۔ او، مرگ ترا 1200، درچکو آ، سورکا، بھلا۔ ہچ ٹیم 1200 کلدار ایں؟ ہچ ٹیم 1200 کلدار ایں۔ اچھا، یعنی کم نبی۔ رمضان کم کہ سستا تر بیتا، آؤ۔ 1000 بیتا۔ جی ہاں۔ پدا 1200 دے۔ 1200 دے۔ صحیح، صحیح۔ بس تی بلا نا، کور حساب کی سیچی۔ کور نام سیچی وجہ چی ہے؟ شہی سیچی، شہی میں پیرو بیتا۔ ہاں۔ شہی میں پیرو بیتا۔ شہی پیرو بیتا۔ پیرو بیتا میں شہی۔ ہاں۔ نی شہی سیچی نا۔ ہاں۔ نی ہمیں یہ سیچی میں کور نام ہے نا۔ ہاں، واقعی۔ کور حساب میں۔ صحیح ہے۔ تئی وجہ پہ تو پیرو سجا ہمیں سیچے ہمیں پیرو ہمیں بیچ اندرو۔ ہاں۔ یہ بازار، کوہنے بازار ہے؟ ہاں، ما یار، پیرو کو شہی، ہمیں بیچ شہی، میں پیرو کو سمجھ بیچ اندرو۔ ہاں۔ دیما منا زانی نہیں۔ تو وجہ چنچو وتی دنگ نسلا، ما تو ہم پیرو کو زانی، ہمیں نا عبدالغنی ہے۔ ہاں۔ پترا محمد علی ہے۔ ہاں۔ محمد علی مرام محمد ہے۔ مرام، مرام۔ مرام شیخ، شیخ۔ شیخ کرم دا۔ شیخ کرم دا۔ ہاں، ہم چکا مزانے ہو۔ ہاں، چکا۔ شما ساری ادا پس گوکاں کار کتا، اے ٹکے سرا؟ ہاں۔ اے ٹکے سرا شما پس گوک بوتگاں، چہ کار کتا شما اے مردماں؟ من پس وقتا بیتا کراچی ہا۔ ہاں، اچھا۔ مشکتا ہم بیتگاں، کراچی ہم بیتگاں۔ ہاں۔ پدا ماسک ہم بیتگاں۔ ہاں۔ تی پہ مسکتا، تو مسکتا بوتگے ہو؟ ما مسکتا نہ بیتگاں، ما زویا بیتگاں۔ ہاں۔ تو دبئی لانچا شتگے؟ وقت لانچا شتگے۔ ہاں، ہمیں ایران سوار بوتگے۔ ہاں، صحیح، صحیح۔ من بیتگاں، شو ناصر بیتگاں۔ ہاں، ناصر۔ ہمراہ بیتگاں۔ ناصر، ناصر ایران ہے۔ ہاں، ایران ہے، پیسر دبئی آتکا۔ دبئی آتکا۔ صحیح، صحیح، زبردست۔ ناصر ایران، ناصر۔ ایران، آ، ہم تو وطنی بھی نا۔ وطنی۔ اے ٹکے سر مچ رودی، مچ نہ بوت سریا؟ ایران مچ نہ بوت، ما ہنی کشتگاں۔ سریا، اون کساں ون نہ کشتا؟ ایران نہ کشت، ایران نہیں بھی سجاؤ۔ ہاں، یعنی ون نہ کشتا۔ نہ کشتا، آپ نہ بیتا پیسر نا۔ ہاں۔ انی چات ما چا سر، بور، بور، گلاسیں جاگہ پیسر ہمیں گلاسیں ہمیں بیتا۔ ہاں۔ گلاسیں جاگہ۔ صحیح، صحیح، صحیح۔ اے مچ تو کشتگا نو؟ اے مچ من کشتگا نو۔ بیگم جنگیاں؟ بیگم جنگی، ہری نچین مکس۔ ہاں، صحیح، زبردست۔ کشت و کشاری دیگہ ڈگار مگار ڈگار میں کور ہیں۔ ہمیں کہ ہر چی بھی کور ہیں۔ سجنانی؟ درستیں، درستیں مالک ہیں ہر کسی۔ ہمیں ڈگار ہمیں کیا نام کرگا نا؟ حسن۔ حسن نام کرگا نا کہ ہمیں یا ڈگار سجن بازار ہے۔ بازار۔ بازار پنوجیا سکے دیر ہیں وہ۔ دیر ہیں، من ہاں، دور ہیں، ہاں۔ وہ تو پنوجیا سکے۔ پیدا کے۔ ہاں۔ آپ کے پوڈر بھی نا، ہاں۔ ہم کوری ہم پنوجیا شم بستا۔ ہاں۔ آیا نا آپ کنگو۔ آپ کو جو۔ آیا نا آپ کنگو۔ صحیح، ہاں، نہیں، پچے، بلا آپ کے کنگو۔ چنچو جوت کے نہیں۔ انی 22 جوت کے حساب ہیں۔ 22 جوت کے حساب۔ او، 22 جوت کا گونے ڈگار۔ ہرچی مچھی پچی ڈگار، ہاں۔ ہاں۔ یہ ہاں مچھی، مچھی مالک مچھی نہیں، ہما ہانی گا۔ ہاں۔ نہیں، ہما ہانی گا، ہاں، پیسہ گیشتر کریں بند بنائیں گا۔ ہاں۔ اٹکن گا ٹریکٹر کار بکا، ہاں۔ بند بنا گیشتر کریں کہ چیا کہ جوت کھاؤں، ہاں۔ ہاں۔ اور بستے وستن گو۔ بستے پیسہ جدا گرنے۔ حکومت گندے، حکومت بندی، حکومت نہ بندی۔ اگر ہنچو پیسہ سرا۔ حکومت کرا رو، ضرور مردم۔ ہنچو۔ صحیح، صحیح۔ شما وای ٹانکی شے، ہاں؟ آپ ورگے۔ آپ ٹانکی ہم شروع۔ تنا تئی لوگ پیدا کہ بلے بازار۔ بازار ہر جگہ آپ زیران با۔ زبردست، او تو زبردست۔ دو ٹانکی ادا، اصل یکی حسن کرے کہ آدم ترا ہاں۔ چو انگو ہاں، چو ٹانکی ہزار دیم ہاں۔ اے دا گڑا اے ٹانکی کہ پیدا کیں بور کوا جتا؟ بور اسے پال تو کا ہے۔ تئی پلتا ہے؟ پال تو کا ہے، ہو۔ میں پور کرنا، یہ آپ مات کرنا۔ اے تو وتی خرچ سرا جتا؟ نہ، نہ، اے چات ما وت جتا۔ ہاں۔ چات منی حساب بیتا۔ ہاں۔ بلے ایشی کار، اے کاربار این آر سی بیتا۔ این آر سی پی تن یا ٹنکی ادا بستا؟ یا کہ نہ، برپا؟ یہ کہ نہیں این آر سی پی ہو، دگہ نہ بستی ایشی۔ دگہ نہ بستی؟ ہاں، دگہ دو آٹھ کو بلے آ گورنمنٹ آٹھ کو سے۔ لالا رشید آ؟ ہاں، لالا رشید ہے۔ ہاں، زبردست، زبردست۔ ہاں۔ صحیح، صحیح۔ چو، بعد ہستے ٹانکی بلے مردم واپس تنگا۔ ہاں۔ صحیح، صحیح۔ شمے گونڈو انو پنچ ادا کہ وانا پدا گڑا شمے گونڈو کجا رواں؟ ما گونڈو شش ہفتہ۔ مرچی کہ ما وانیت کنے، ما دیمترا راہ دیں، درچکو راہ دیں، بھلا راہ دیں۔ درچکو، درچکو ادا ششا وان، ہشتا وانا؟ ہشتا وانی۔ تو یعنی ادے گونڈو وھدے کہ ششا کیت شما راہ دی درچکو۔ درچکو۔ او پنڈوگیا راہ داتگا ما ساریا۔ پنڈوگیا نو ہشتے؟ پنڈوگیا، ہاں، ہشتا وانتگنتے او۔ ہاں، اچھا، اچھا۔ نی کسی کہ طاقت نہ کاں، آ گڑا ما پدا پسند را دی۔ 9، 10 وانا نہ وانا؟ 9، 10 بلا وانا، ایدا نہ وانا۔ شمے بازار مردم زیادہ تو گوشگا ہے، 9، 10 سر بوتگاں، وانتگے یا کہ؟ کم نہ بیتگاں۔ اچھا، کم یعنی مردم 9، 10 وانی۔ او۔ پدا وانگ ہشت چہ پد یلہ دیاں۔ پنچ وانتا بس، پدا گڑا شتگاں پساں۔ اچھا، زالبول بھی ہمیں وڑا؟ او۔ ہاں۔ زالبول درچکو رو وانگ شش ہفتہ؟ اے نہ، مئے ملک نشتگاں۔ نشتگاں، یعنی پنچ دہ وانا پدا نے۔ اے نہ، نہ۔ گڑا دیما نہ رواں گوں۔ پدا ادا گدوچی کناں، او، جنی آدم۔ گڑا گدوچی کناں۔ ہاں، صحیح، صحیح۔ شمے ادا زمین نے آپ شما کہ ورے، شمے آپ چون ایں ادا ورگے واسطہ؟ آپ کم کہ بد تامیں۔ یعنی کم سوریں؟ کم سوریں۔ آ، واہ۔ بلے ما نے آ ایلدار ما، مئے حالا وشیں، دگہ مردمے درآمدے کہ آپ وارتے۔ آ گڑا مارا گوشی شمے آپ کم کہ سوریں۔ سور جی، آؤ۔ او، باقی ما نزانیں کہ ما ہمیشہ مئے آپا وریں۔ صحیح، مئے حالا وشیں۔ صحیح۔ تئی اے ٹک ءِ سرے مردم کہ نشتگاں، انو اے چہ کار ءَ گوں ما ہمگرنچی کنگا نا، چہ کار کنگا نا؟ یعنی روزگار۔ روزگار نہیں۔ روزگار چی ہیں کہ ادا ایک کور ڈگار، ادا ہستیں ڈگار وقت آپ کپی، اے ڈگار ہر کسی حق ہستیں۔ ہر کبرو ادا بکشی، صفائی بکا، مال دلوت بداری، کسی گو کہ یکی دو پاس داشت کا دگہ نہیں۔ اے ڈگار یا ڈگارے؟ یا ڈگارے بلے پوری قوم ہے گی۔ اے تئی پوریں شے سیچے مردمانی؟ او، او۔ یعنی قید و بند نے؟ نہ، یہ صرف بند بستا۔ اجی آؤ۔ ہما بند کے تیار کتا۔ آؤ۔ درستیں مردماں یا مشتی کتا، بند بندگا زر داتا۔ صحیح، زبردست۔ نی ہمیں حسابا شما شی جوت کتا۔ جوت۔ انچو کہ وقتا گوک بیتگاں، تئی گوک بیتا یک کے، تئی بہرگ بیتا یک تائی۔ تئی گوک وقت دو آں، یعنی کہ جوت کے تئی بارگ جوت کے، یعنی تئی کہ تائی ترا پنچ گوازاں، منی جوت کے منی 10 گوازاں، دگہ یکے دو جوت کن، آئی ءَ 20 گوازاں۔ ہاں۔ یعنی ای انچو ایک بند سجیں قوم ءَ زر داتا بستا، نی آپ ایک بیاری کہ برو وتی جاگہ صفائی بکن، وتی ملک ءَ بکشی تو کشار کل لے تو۔ یا لو ہمشیں دلوتان چرا جان۔ تقریباً اے گڑا اے ڈگارے توکا تئی ہمیں شے سیچے مردم بازیں روتے ہیں تو کشت و کشاری کا؟ باز، باز، باز۔ انو کشتگی بھی ہو؟ انی نی آدرا انی۔ انو ہچ نہیں؟ انی ہچ نہیں کہ انی تقریباً 6 ماہ نی ہچ نہیں ڈکالے۔ ہمیں اورے سرا بلے؟ اور سرا، دیگه نی اور سرا۔ ہاں، اگر تی بازار مردم بلوٹاں کہ سولری بجنن تے بوت نہ کاں؟ بیت کاں، بلے بازیں خرچی، بازیں یک دو سولری کاروبارے نہیں۔ نہ۔ ہر کسی قوم میں گئے نا، تو مثلاً 10 گوازاں تئی، 10 گوازاں منی، 10 گوازاں دگری ہے۔ نی تو وتی دائیں گوازان واسطہ سولار نہ جنے نا۔ پدا بہاگی چی نی، پدا انچو گوشاں کہ ای زمین ءَ بازیں آپ مان نی۔ زمین آپ مان نی؟ او، اشی آپ ہمیچو مان کہ مردمی و زندگی بکن آپ بوا۔ یعنی دگہ باغ و باغیچہ ای آپ مان نی، چونکہ درچکو ہیں، جاتے ہیں، مچاتے ہیں، روڈ سرا ہر جاگے سولار لگتا، مشین لگتا، بور جتگا مردماں دو دو سرا 200 فٹ ءَ بور کتا، ادا آپ ءَ میں آپ نہیں۔ گڑا شمئے ادا زیادہ بور آں یا کہ چاہ آں تئی؟ نہ، نہ، بور آں جا۔ بور چیچو پٹا آپ کپی؟ بور ادا 180 ءَ ما جتگاں، 190 ءَ، 180 ءَ، 200 ءَ۔ نی یک انچ پائپے۔ جی ہاں۔ اے نی کسی ءَ لوگ ءِ دپ ءَ 10 و 8 مچ کشتا۔ جی ہاں۔ آئی ءِ ورگ ءِ واسطہ۔ اے نہ کٹاں۔ بلے انچو گوشاں کہ ادا تو 2، 4 انچ موٹرے چاتاں مان بکاں، 3، 4 گھنٹہ بعد آپ کٹی۔ ہاں، یعنی زمین چیرے آپ ادے کم کم ہے۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ منی نام حسن ہے۔ حسن ہے؟ حسن فقیر۔ فقیر حیدر۔ حیدر مراد۔ مراد کرمداد۔ کرمداد پدا مراد۔ مراد کیا۔ کیا ہنگو۔ ہنگو مزار۔ مزار پیرداد۔ زبردست، یہ وجہ مارا پیر مردمان گوشتگاں گو، یہ مارا یاد آں۔ زبردست، مثلاً زبردست۔ شمئے نو پامیل نو۔ پامیل مارا گوشاں بیزنجو ہے۔ ہاں۔ ساجزئی ہمارا گوشاں بیزنجو ہم گوشاں۔ ساجزئی، ہاں۔ ساجزئی ہمارا گوشاں بیزنجو ہم گوشاں۔ صحیح، صحیح۔ صحیح، صحیح، زبردست۔ ما وت نظر میں چی بلا چو مردم گوشاں، اے مستر مردم۔ لہتیں چی مساجدی ہیں، لہتیں چی، مثلاً میں مستر مردم واجہ امام ہے، واجہ امام اس میں بیزنجو ہے۔ ما کپتے نہیں۔ او، ما وہی ہے، رائی مقابلہ چی نہیں۔ ہاں، بلے اس وارث ہیں۔ جنگلی راج ما اتکیں بازارا، سے سیچی بازارا، واجہ اے میتگ ءِ بارہ ءَ وتی گپ جا، وتی ہمے مردمانی بارہ ءَ گپ جا۔ ہاں۔ مئے ولاگ شمارا چون لگے، الم وتی کمنٹساں بدیے، شما وتی خیالداری بدارے، وتی ہمساہگانی خیالداری بکنے، شما اللہ ءِ میار و باہوٹے۔